רואים כתובות בנון תתי, זה דף שלא קוראים אז נוח. עמוד בית הסיב. קודם שהוא קודם שחשב שיש ביד. לימא מסייאלה, המקדיש מעשיד אשתו. כסף ביד שקר בקודם, מקדיש ביד ותכניס בקודם, זה הסטרנג' החנים שם, זה בית המקדש. הרי היא עושה ואוכלת. ראי, סוד יכולה את שקר בקודם, business as usual. She does the melacha and she eats. And masalan she's mekone pashmim da milise va gazvam mikhol shom nemitunam she zia bebesh mekone she khalis. My love ben izonet. So we are talking in some in a case that in Jerusalem, in Jerusalem, shohare chiz dare pul dare va mikhad ke bezanesh parnasa bede. Va and she wants to say no. אני זונה ואני עושה, והמשנה היא כנעה, כי מגיעים כי מעשי ידיה המלא שוערי ניס. הרבה אינם מתונים על כשיש פה קודם, כי אני תחת שיש פה קודם, והמרסיעים, business as usual, כבר ידע שאינה נזונת. כבר לפעמים אם שאינה נזונת, אגר אינת ג'דן, אז שוערי פרנס אינה מגיבר. מה אלה מגרה? אז אין של גופתני דרך. אפילו למנדו אמר יכול הרב, אינה חונים, לא? הרב אמר לעבד, עשה עימי, ועד כהן ניזן חם, אתה אגיד תראה ביק ארבב, בין שזה שפה יקם, בגולמש, כל עבד קראני ביקם, מלאכה אנג'רום בדי, ואני מן תורה בית צ'יז נמידע, חוד אמור גדע, כל עזר עזרה, אני מילאי, בין רופתים עבד קראני, ולא כתיב בין אימך, אבל עבד עברי, דכתיב בין אימך, לא, וכל שכן, לאשתו, Right, so but that's what I named him with job. Right, is King Job, you're talking about a case, get you, Cain, and the Salam. Adam came, and named him with Zanish Parnas of the Das. It's Pashut, to that, to talk to Casey, he doesn't have any Zuchut in Masir of Yah. But I named him with Makhish, and I'm not sure to do what the Shuari came, me to never make up Parnas of the Zanish, but in, she doesn't want. She wants. She says, no, I don't want to get parnasa from you, and ma'asei yadai also are not yours. This is the case. Gemara mifamayad in it's richle Rabbi Meir omer kechi herdesh Rabbi Yochanan Sandler omer chulin. Right? Gemara mifamayad ke chidush is right ke tu vachti tu chiz tu rajuim mutar ma'asei yadai the extra. And he goes to Mijayitz, as part of the marriage contract, he gives her parnasa, and she has to do certain things for him, including, right, some besala, risidan nache, pashmeh, kushidas. But Yadi Rajab Unja, then Bahsin is ki un, it's a package, it's a besala, it's for that, in the other one. But in motar ma'asiyadah, if she does extra, more than minimum that, you know, according to the contract she's supposed to make, you're talking about the motar. که چی motar ماسیه؟ دکتر میمی فهمید که اون هردشه، اونم میتونه هردش بکنه. میخوان سندان بگه نه که این خودی نه و هردش اونم خال نمیشه و پلیگا داشت تغییرش. دامنش تغییرش تو تما تما در بیمه ای میشه و قصه بردم مقدش تو باشه رو با آده آدم و اینجا امارا این بحث میبرده شو یک تنجنی دیگه راجب چی؟ راجب دوار شلو با لعولم یعنی اینجا این کاری که هنوز نکرد هنوز این زنه نمیرم این نخواه نرسیده محصولی ها it's a potential آیا میشه همچی چیزی که همین دو دنیا نیمده میشه اردش کرد یا نه آیا وقتی همین اردش بکنن it's only something is existing یا میشه چیزی که is supposed to be produced اون هم اردش کرد که میفهمه که چی لو تیما تواند رو به میر میشون در قصه بر آدم مقدیش دوار شلو با اولام میگیره به میر که میگه که میتونه معصیاده هم چیز بکنه، مقدش بکنه شوهر It's not because he holds که آدم میتونه دوار شلو با اولا و مقدش بکنه و تمام رو به معیه بخواهد اون یه امپلیت یست یه میتونش یه خل کفال معصیاده هم رایت یکی چون رو به معیه خواهد بکنه که چون شوهر میتونه چکار بکنه میتونش یه خل لخفا میتونه مجبورش بکنه که چی؟ لو معصیاده هم
که بیاد و همینم چیز بکنیم بیاد همچون گفتیم طبق کانترکت مریج سینس هی از بینگ فرنسر میتونه مجبورش کنه که این تو پرودوس که به جز کارهای دیگه اینقدر مثلا نخ بنویسه you could force her into that right as part of the contract میتونه شو یا خل کفال مسیح تا نعصام که عمر لا یقدشو یا دایخ نمسه هم یعنی میخواد وقتی میگه که من میخوام معصیده بخواهد چی بکنم میخواد معصیده مثلا کار چیده که خانمش میریسه را تخلیص کنم بتمنی داشت It's as if he's saying یقدشو یا دایخ نمسه هم یعنی مثل که دستای تو تقدیر شده از your creator نمسه هم یعنی اقدش بارو خوب و چون این موضوع چیزی که دستش پرودوس میکنه نیست دست ها الان اگزیستینگ هست دست اینجا هست واسه نیست زد کسی ده باشه رو بالا اولم چون طرف دست دارم چون دست داده پس اون مسیاده ها it's a real thing این چیزی نیست که رو بالا اولم چون که دست هاش وجود دارن it's like He's being makdish something that is here in the world already. So Gemara mifamayat v'ha'lo amar l'hachim. V'aldali Gemara mifamayat ki vali shuar injuri nagufte. Nagufte ki man dastayetu gufte, man masayadu. Nagufte ki dastayetu takvist mikale. Don't you know, kibudan shamunil Rabbi Meir da amar, ima da musid varu vatara. Gemara mifamayat ki chur Rabbi Meir bigi odam vaki harf mizane, harfash meaningful it, baba harf nemizane. Pas man barim vakti ki gufte ki masayadu ha, منظورش این بوده نعصا که عمر لا تو دیگه من قشنگ پرسیدی ولی این نگفته یاده ها گفته مسیح آدم یه نه منظورش اینه نعصا که عمر we look at this as if he said یقادشو یا دخل واسه هم که دست هاشو داره تقدیس میکنه به اقادش برو خوب واسه همین this is not considered to be مقدیش دوار شده با الاولام که برای فهمید به صبر روی میر این آدم مقدیش دوبار شده با الاولام توی ایمان ترمی که در روی میر جدن آدم نمیتونه چیزی که تو دنیا وجود نداره رو تقدس کنه واسه اقادش برو واسه به طبق داشت و ها تنیا ها امیر میگشا اگه نفر به یک زن میگه که حریت به قدر شد لیل آخر شد گیر بعد از که من میخوایی یعنی تو زن من هستی وقتی من بعد از که من گیور کردم و میگه برفتم یا لاخر شد گیری بعد از تو گیور کردی یا لاخر شتخرر یا بعد از که من آزاد شدم از بردگی یا لاخر شد تشتخرری بعد از که تو آزاد بشی راید لاخر شد یا موت به علیخ استخرار محسوس دارد را بیوخانه این دفعه دریم میکرد بگو یه برچوه کسی دعوت کرده بود تو خونه شد بود شد خالش بود بیستا چه بود گفت جلو را بیوخانه بهش میگه اگه شوهرت مرد من میگیرم ات یه خانمش که کیکی باید میده بیرونش برده شخیده ها؟ نه همین محصه شاید anyway لآخر شوه بود با علیخ یارتون کنید من تو شوهرت مرد من میگیرم لآخر شوه بود با علیخ او شتاموت اخوتخ بعد از که خواهرت اولام رفت آیا خلاصه این چیزی که هنوز اتفاق نیفتاده اول آخر شیخلوت لیخ یوامخ اگه یوامات اونم خلیصات کرد من میگیرم اتو خلال ربی میر و میر نقودشه ربی میر میگه تمام این کسی میگه بروشینه it's intact right چرا؟ because یعنی با این ایت دواش ایون دو ایت دواش شده بالا اولام دوارا میفرماید هایی این میگه آره اون که ساقی بوشین و این ها it's true he said that ولی نشتقش منظورش چیه مهال لیکا لمشما میدم یه از اینجا از مشتای ما we cannot see یعنی نه یعنی نخیل همی ربی میر هول میکنه که افشار لحقش دوار شروع بالا اولا ولی میگه از مشتای ما نمیشه واسش دلیل آمون از جو یعنی in other words he's not arguing with this rule ولی میگه this is not an issue mom it's not a source that you could learn it from that's basically it ولی basically yes it's just contradiction is حالا رابطه ما چی گفتیم که رجوع به مطار محصه یاده ها the extra پس گفتیم ازدواج که میکنه شوهر شعراک سوتا و ناتار رو خودش کده قبل میشه در ازاش
خانمش متقبل میشه که کارای خونه رو بکنه، یه کارایی هم میکنه به خاطر خیبا، نه به خاطر اجبار نداره. مثلا دست و پای شوهرش رو شستن it's not part of it, it's just when she wants to show her خیبا. Right. It's not an obligation, you're gonna see. ولی she takes, she accepts. آرزو و جوانه نگه یه قلب تورا میرسیم بهش. I'm preempting, you know. حالا چرا چرا لبخند میزنم به شما؟ خوشحالم همه میگن قبل از قبورا هم چیزی افلاکه خانوما اینقدر جدن چقدر کار میکنن تو خونه این سنه حقالا میکنن را باید از یه نبود که سایی میکردیم miserable husband شوهر بردست بار زمانش بودم بشه اما شدیست بیگه two husbands crying in my office شون برو زنش طلاق میده بیگه I love her anyway fine so هموتار اینجا روی extra هموتار ربی بیر و میر هرنش میگه که موتارا یعنی گفتیم اون چیزی که میدونین باید she has to do as part of the contract اون رو نمیتونه مخدش بکنه ولی موتار if she produces more than that مثلا خوده مثلا 5 کیلو نمیدونم نخ بریسه 6 کیلو ریسیده مثلا هم موتار رابی میر میگه که هقدش میگه که این میتونه اینو شوهر مخدش بکنه برای مثلا ای مد خادوش از کی این حقدش میشه روش مهم در میتر وی بود مطار لاخر میتا قدوش یعنی میگه این الان که این چیزه که این زنه چیز کرده که متعلق به شوهره نیست که right یعنی her obligation is فقط معصی یاده هم the مطار doesn't belong to the husband که بیاد و چیز بکنه بیار مقدش بکنه چی داره میگه اینجا؟ که مانا میفرماید که امت قدوش روش مهم در میتر وی بود موتار لخر میتا قادوش میگه باید که زن اولام رفت و از جایی که شوهر اینهریت میکنه زنشا اون وقتی موتار هم مال شوهره میشه و میتونه مقدش بکنه رایت سورم آدو بر عوامر موتار مخیم قادوش میگه نه میگه موتار this extra that she makes even when she's while she's alive شوهره رشوت داره که نشکالو مقدش بکنه هاوی بام رفت پاپا رفت پاپا was wondering به مای میگه که چی what is the case that you're talking about اینه ما اگه بگیم که چی به معلل مزونوت معلل ما کس مصرخه ها اگه اینجا the contract این کیسه که شوهره داره تمام مخارج زنشو داره میده و پول تو جیبی هم بهش میده معلل ما کس در اون چه نمیدیون دلار رفتم دارم نه پول تو جیبی هم بهش میده on top of the مزونوت so then مای تمام دمنده آمر لخر میتاقا داشت میگه what is the reason اون کسی که میگه فقط بعد از مرگ اینها را شوهر میتونه تقدیس بکنه که when inherits his wife لیخورا اگه داره بهش ما میده ما یعنی به جز پرناسا پولی تو جوی همش میده اون وقت چیز هم ماله اینه مطاره هم ماله شوهر هست پس الان میتونه مقدش بکنه متوجه هستیم الا متوجه if he gives her also پولی تو جیبی so then even the extra belongs to him right it's more than the contract So the Elam who Kishain Ma'alam Zonat Ulam Alam Aghi Begim Jana'am The case is Ke Elam Alam Zonat Ke Shuhare Na Zanisha Taghziye Mikone Wa Na Puri Tujibish Mide Wa Lom Alam Ma'a Kesef Ritzrakhe Ha Wa Ek Ma'am Baray Personal Expertise Bish Nemide Ma'ay Tama Uwakhe Who is the person that can say that the Mutar belongs to him Ma'ay Tama The Man Damar Mekhaim Gadosh Ke Nukhin Wa Dardar حتی در زمان حیات زنش اینا رو مخدش کنه به تمامش مال شوهره نیست اینا فاشور مالمون نیست یعنی نه لو لا به معلی لا مزونات نه ببین اینجا کسی که جدن شوهره به سلام شعرک سودا اونا رو تا میده منتها و اینا معلی لا معاکس و بیتراخی هم ولی این پولیتوجوی به زنش نمیده رایت روش مال صبره حالا این you're going on the status of پولیتوجوی رو شمال صبر تیغنو مزونوت تخت معصی یاده ها و معا کسف تخت موتار اینا میگن که ببین میگن مزونوت تخت معصی یاده هست یعنی را که she gets fed
که چیکار بکنی که بیاد و یه خودم اصلا گفتی بقدر مثلا نخ بریسه به جز کارهای دیگه. ولی ما کسف ولی if he gives a پولی تو جوی بهش میده more than مزونوت اون تقد مطار اون it's for مثلا در ازای پولی تو جوی بهش میده more than minimum that she makes مثلا بیاد نخ بریسه اون همون شوهر هست. Right, it's a very fair contract, right? و معاکسف تخت مطار میده که من دلوقع یا ایولا و چون پس برورد اینجاش معاکسف نداده مطار مال کیه؟ معامله فسخه مطار دیده هوه اون وقت اکسترا is it's hers and if it's hers, he cannot نمیتونه شوهر اینا رو تقریب بیتن باشت و وقتی زنه ببینه اگه زنه مرد و وقتی inherits her اون وقت میتونه تقدیس بکنه. روادو برای حواس آور تیغونو مزون میگه نه. روادو برای او آرگیو میکنه که تیغونو مزونو تخت هم مطار میگه نه اون مطاری هم که مزونو تخت هم مطار مزونو که میگیره وقتی که مطار هم it's included در ازای مزونو اون معاکسف تخت منسیاده ها وکیوان دقایه هایی بلا مزونه میگه نه اینجا چون که بهش داره پرنسا میده مطار دیده همه میگه که این چیز مال شوهر است. یعنی میخواد بگه که مطار مال شوهر است و بنابراین میتونه تقدیسش بکنه. یعنی فرماید که به مرگ آمه فریگه مخدود سر چیه؟ مرساور میدید شخیخ میگه ببین میگه این کانترکتی که زن و شوهر دارن وقتی که میدید که تو امضا میکنن توش سوارا یه چیز عاقلانه منطقیه. میگه ببین مانه چکار کردن میدید شخیخ اومدن تو کانترکت ابلیگیشن رو چجوری نوشتن میدید شخیخ میدید شخیخ یعنی چیزهایی که فریکوئنت هست در ازای چیزهایی که فریکوئنته و از اونجایی که معصه یا ده ها دوار شخیخه so that right cover میکنه مزونوت که شخیخه right ولی مطار که شخیخ نیست right اون برای اون در ازای چیه معاکسفه. یعنی مثلا اگه پولی تو جوی داد یعنی اپرنتی پولی تو جوی داد نه شخیخ نبود و مرساور میدی به قیت میده به قیت میگه خواهم میگن که نه یعنی میگه هر چیزی که به سلام قیت یعنی ایت باجده یعنی محدودیت داره و مثلا گفتن یک معاکسف مثلا هر هفته دوار قطعه مقابل چی؟ مقابل خمش سبعیم خوته شاتی به شاوان این بعد مقابل چیه؟ مقابل اون مقداریه که this is later on we're going to learn that she supposed به جز کارهای خونه also to produce خمش صدایم خوته شتی مثلا تار چیز تار و پود چیز بکنه right بریسه که اینم دوار قطور ولی مطار مسیح ده این which is not you know the extra which is not به صلاح limited it's not به صلاح it's not defined اونا مقابل چیکار کردن right اونا تقنش کردن مقابل مزونوت که اونم مزونوت هم دوار قطور نیست مزونوت یعنی بسیاره داره به شرایطی که درآمد شوهر اتسترا که چقدر باید به زنش مزونات بده هر روز تونافیش بخورن یا ستیک بخورن و دیس از نه دوار قطوب و گیبانم فرماید میتیو و گیبان قشان این پرسه تیغیر مزونات تهم مسیح یاده ها میگه نه مگه ما نخوندیم که اینا یعنی دیس یعنی دیس باز the whole time we're learning to write که چی توانو کردن مزونات تهم مسیح یاده ها این دو مزونات تو داری میگه که قطوب نیست در مقابل معصیه یاده ها که قطوبه ای ما میگه نه خب تصحیح میکنیم میگیم تخت مطر معصیه یاده ها و میگیم که نه میگیم مزونوت مقابل مطر معصیه یاده هاست که اون دوار قطوب نیست یعنی دوار شنو قطوب مقابل دوار شنو قطوب تا شما ایم اینوم نوتن لح معاکس بیتسخه هم از یاده ها شنو امرال میشنه دیگه میاری که نیمشه که اگر پول تو جیبی اگه بهش نمیده پول تو جیبی معصیه یاده ها شلم اگه پول دو جیب زنش نده حتی اون خمش اصلا این نخواهم که میریزه مال خود زن است اکو چی اگزیس میده پول دو جیبی برن نمیدونم چیزی کوچی بخره و فلان و اینا پوچی مطر ای ما گوارم یه مطار معصیه اینجا اینم تصدیم میکنیم که اینجا کواناش در مطار معصیه یاده ها شده هاست مال مطار که دو مرتبه ایت comes out که unlimited مقابل unlimited نظر نوت که unlimited مقابل مطار which is not defined either یعنی شما دوها علاقتانه اون محی و سالو right
و گیمارا میفهمد تو همون میشنه داره میگه که چی مهی و سالو what are the obligation، یعنی شوهر باید بزنش، گفتیم شعرات سوزاناتا بده، مهی و سالو and what does she do for him aside from loving him right، مشغال خمش سبعین شتی بیهودا، یعنی در مثلا استان یهودا she has to produce مشغال خمش سبعین، وزن مثلا خمش سبعین باید مثلا نخوسش بریسه، یعنی میگه چی؟ یعنی میخواد بگه که مسیح ها ده right. so, وقتی جدن بهش چیز نمیده، اگه شوهرش پول تو جیبی نده، داره میگه که چی؟ این تفیاد مشغال خمش سبعین خودشتی، این اقار مسیح ها ده ها و this is for مزونوت و نه متاری که تو داری میگیم گیوانه میفهمید ده. ببین حقی قامر منظور اینه مسیح ها ده ها کم هفه، یعنی ما بدونیم که معصی یا ده هایی که میگیم که باید در اعضای مزونوت به شوهره بده چقدره، دلی که بدونیم که اصلا خمشه صدایمه که دلیده مطار دیده کمان، که بدونیم هر چیزی که anything that she does above that این مطاره مشغال خمشه، و میخوام بگیم که این حالا این جاها جا داریم در جا مشغال خمش صدایم شتی میداش این اصر صدایم بگالیم رایه که میگه و اندازه خمش صدایم تو یهودا، ولی تو چی؟ تو گالیل it's double right، تو گالیل نه این نه که یعنی مقدارش یکیه، فقط اینا چیزاش رو فهم بکنه، یعنی واحدش رو فهم بکنه exactly، ولی it's the same، نه که تو گالیل سخت‌تر کار میکردن نه right fine. آمار شموئل حالا اینجا چی رای دیوانه فهمید که آمار شموئل حلخام که ربی یوحنان هستندلار که میگه که رایت که اگر این نفر اومد و چکار کرد اومد و مقدش شد مطار معصی یاده ها the extra more than خمشه سلاییمه معصی یاده ها به بیتمید داشت this is not the هقدش is not خال که بارم فرماد می آمر شمون هاخی آیشون هم چه حرفی زده راید که جدن خال نیست و هاتنان و هاتنان تو بیشنان داری می فرماید که قنام شعنی اصا لپیخا راید اگر زن میگه حرومت گنام شنی اصا لپیخا بعد میگه که یعنی میگه من نمی یعنی من چیزی میکنم هر یعنی whatever I make مثلا من نخ میبافم etc. میریسم اینا برای تو مثل قربانی باشه یعنی اسورت باشه right. اینو تاریخ لافر میگه این شوهر رازم نیست که بیاد و to use his veto power و اینا مفر بکنه چرا؟ اصلا همچین نداری خال نیست لالالالا کش یامش یه دیره خالص وقتی حرام چرا میگه چون معصیه ده مال شوهر است مال زنه نیست که بیاد خیرات بکنه بگه نمیدونم قرون و فلان مال اون نیست رایت میگه که اصلا حفاره هم لازم نداره ربی علی عامر یا فر ربی علی میگه نه شوهر باید حفاره کنه چرا شما تعدیف حالا بهتر من یتمن را اون لو شاید چکار کنه چون شاید می بیشید گانی میک مور دن به خمیش سلاییم و اون وقت نداره رو اون مطاره قرار بگیره و جدن و شوهر آسول بشه واسه این you know what you have to lose یالا use your veto power و حفاراش بکنه دست رو بیقی واسه است ربی خانه به نوری میفهمید نه یافر اونم میگه که مثل ربی یقی با میگه یافر چرا شما این گرشه نه apparently this is not the best of a marriage میگه که چی میگه شما این گرشه نه شاید اینه طلاقش بده و اون وقت نظره خال بشه چون دیگه he doesn't have دیگه شیزن میشون بده to give him her معصه یاده ها و دیگه ویتو پاور هم نداره و بعد اون تهه اصورا لخزور و وقت چی میشه دیگه she cannot go back to her husband چرا چون نیسر معصه یاده یعنی نظر که کرده که بود معصه یاده روش اصور کرده چیز میشه اجرا میشه و there is no way که این که جدن بتونه با هم دیگه ازدواج کرده باشن و he's not going to have benefit from us یاده ها واسه میگه آقا حفارا بکن واسه کیس مبادا که شاید برگشتن به هم دیگه که اون وقت بتونن با هم دیگه زندگی بکنن و اما شموئل هلخا ربی خانان به نوری شما میگه هلخا مثل ربی خانان به نوریه که جدن حفارا بکنه سوگیمارا میفهم پس سوبا دو بیسی سوبی سی from here یعنی وقتی که اینجا نزد یعنی اینجا چی میبینیم ولی all together که آره آدم که شما هول میکنه که آدم میتونه مقدیش بکنه دوبار شلو بالا اولم
رایت تمام اینا واسه دباشلو شلو بالا اونها تمام دیسکشنی که داشتیم گیمارا میفهمد کیامر شمول وقتی شمول گفته که حالا خود که بخوایم به نوری راجب منظورش رو چیه؟ راجب هدف هست لهدف هست که اگر if she does more than the minimum نظر روش قرار بگیره ولی چی داره؟ he holds it down هم نمیتونه مقدش بشه که چی؟ دوار شلو با لعولام سو گیمارا میفهمید ولی ما حلاخا چی پس چرا شمول نگفت که حلاخا که بیخونن به نوری لهدف ها اینجوری بگه بگه آقا حلاخا بسید بخون به نوری تو چه کسیه؟ هدف ها when she produces more than right اون مینیمومی که باید پرودوس بکنه این نامی یا اینجوری بگه که این حلاخا که تو رقما بگه حلاخا مثل تو رقما نیست چرا باید بیاد وردین شیطا خودش را یک شیطا ابدا بکنه این نامی حلاخا که را بیاد ریبا why do we need him to come and مثل که داره to make an independent مثلا create an independent opinion he's not he's duplicating previously mentioned شیطات الا رب یوسف رابی یوسف میفرماید که جدن شموئل مثل رابی خانم بن نوری حکم میکنه که چی؟ که جدن باید شوهر نظر این نظر که زنش کرده را که گفته بینم حرومت بشه مثل قربانی فلان اینا را باید حفارا بکنه همجور گفتیم چون شاید زنش را طلاق داد و اون وقت این ندره خال خواهد شد منتهام اونامود خواهم رد دو فیلم این بسیار کسی که تو آوردی کسی قناموت قناموت یعنی حروم کردنه که حروم باشه رو تو فلان چیز مثل چی؟ مثل قربانی به تنت داشت سو گیوان میگه ببین شانی قناموت میگه ببین قناموت از بقیه هقدش ها فرق میکنه رای کسی ممکن مثلا بیاد چیزی مثلا هقدش بکنه تقنیز که به تنت داشت یا قنام بکنه قناموت فرق میکنه با بقیه هقدش ها از چه نظر؟ میتوخ شاده مصر پروت خبرو علاو چون تو گونامات آدم میتونه چیکار بکنه میتونه بگه من حروم باشه میوه های فلانی رو من right چون میتونه توخ شاده مصر پروت خبرو علاو right because by گونامات could do such a thing right بنابراین این آدم مقدیش اونجا تو گونامات جدا آدم مقدیش دوباره شروع به لعولام که تو چیزی به صلاح اگه از لفظ گونامات استفاده میکنه میتونه حتی چیزی که به دنیا نیامده را به صلاح گونام بکنه ولی این ولی میکود مینتین که جدن قنامات با حقدش فرق میکنه سر حقدش میکود مینتین یک کنت بی مقدش میتونی حقدش it's in a positive form میکنی کنم نگاه تقدیس کنم بیتر مقدش یه اون فقط داباش با علام قصد میشه مقدش کرد ولی قنامات ها میشه حتی شده که داباش رو بالا بودن آمر لعبه عبه میگه you wanna make this differentiation رای بیشلام هم آمر عبایه آمر لعبایه عبایه برای بسید میگه رای بیشلام هم آدم اصر پیروت خبرو علاو رای که گفتیم که در میتونه میوه دوستش رو خودش بونام بکنه چرا؟ شکن آدم اصر پیروت آول خبرو چون آدم میتونه چکار بکنه؟ آدم میتونه این رسیپروکسیه که آدم میتونه میوه خودش هم با حقدش کردن رو دوستش اصور بکنه ولی تو میخوای بگی چی شیه سر دوار شلو با لعلم هر خبرون رای چکن این آدم اصر پروت خبرون هر خبرون ولی میگه که آدم ولی could you say که آدم میتونه اصور بکنه دوار شلو با لعلم چیزی که به دنیا نمیده رو دوستش رای میگه شکن این آدم اصر پروت خبرون هر خبرون آدم مثلا نمیتونه یعنی بگه این مال خودش نیست چون دنیا نیست چجوری میتونه همونطوری که میدونی آدم نمیتونه بیاد چیکار بکنه این آدم اصر پروت خبرو ال خبرو من میتونم بیام میوه دوست ما رو دوست ما سور بکنم بس اون بیتون چون کاره ای نیستی میگم چیز که نایمده به دنیا حقا این دوست شد رای الا من رفخون هم برای در روی روشو هم رای که چی به عمرت یه قادشو یا دیل اصر یه رو بیخوانم به نوری که گفته که ایشا که زن میتونه جدن اصول بکنه رو شوهر محسیاده ها شلو بالا علام میدونی چی کیسیه؟ چون جدن حب کده یه چی دیتا به دنیا نایمده یا چجور نفهم میتونه فرقی اصول بکنه میگه اینجا کسی که صحبت میکنیم این نیست که نایمده گفته که این محسیاده ها را چیز نکرده چون جدن محسیاده ها را که هنوز پرودوس نکرده این نمیتونه بیاد خیرات کنه نمیتونه بیاد حقدش بکنه اصول بکنه نفهم
کسکی بوده که چیه زنه چی گفته؟ به عمرت یقادشو یا دیل اوسهم نه معصه یاده ها دستاشا گفته من دستام رو تقدیس میکنم به برولام به آفردگار دستاشو این دنیا هستن اگه دستاشو تقدیس میکنم این میلم هرچم که دستاشو پردوس میکنن ایز کنه ولی این دواشو با علامه سود میگه که چی شد میگه به عمرت یقادشو یا دیل اوسهم دیا دایم ایسنو با علام چون دستا تو این دنیا هستن سلیمانو میفهمند بخیر قامرا پاخی میم قدشا میگه مگه اگه یه نفر همچه اینجوری حرف بزنه که محصه دستاشا تقدیس کنه به بهادش بارو خوب آیا جدن مطبش پروژیس سیزان بی سانکتیفای بخیر قامرا هاخی کیم قدشا هم شعب داله میگه خب چون این دستا که مال زنه نیستن وقتی زنه ازدواج کرده دستاشا به تاج سرش تقدیم کرده که با این دست های من کار خونه رو بکنه سه تومان خودش نیست میخی قمرت واسه این شوهر واسه خانماشون اینقدر انگوشتره دبلیان میخنن چون دست های خودشون نیدادن دست خودشون نمید میگه چی؟ میگه همه شعب بدنه میگه این دست ها برای چی شده مثل میشوباده they are like you know, enslaved so to speak enslaved کلمه درست باشه برای شوهره سوگی مارا میفهمید که نه ده امرال لخی میگارشا یعنی میگه که بعد از که طلاق گرفت right? یعنی منظورش وقتی من طلاق وقتی طلاق گرفت یعنی جدا مادامی که ازدواج کرده که دستش مال شوهر است ولی وقتی طلاق گرفتن میخوام معصیاده ها رو چکار کنه به حقابش برو خوب تقدیس بکنه سو حقابش برو خوب اینا واسه شلون باید همه کار میکنه من فهم نمی کام میدی دیلو هشت لقادیش لقام قادیش من فهم یه همچین چیزی مگه ممکنه که الان یه چیزی که یه حرفی بزنی که الان چون الان ازدواج کرده تقدیس نمیشه بعد از که طلاق گرفت اون وقت تقدیس میشه اون وقت خال میشه آمارا بیلای علامالو میگه چرا نمیاره ایلو حامر خبه روز ساده زو شنی مخیر لخام لیخش اقاخه نامی مخام فیقادش میلوقات شا مگه یه نفر میاد میگه ببین یه این صحرایی که من به تو میفروشم وقتی که بعدم بیام ازت دو مرتبه باز خریدش بکنم تیقادش اقدش میکنم به تمام داشت میلوقات شو اگه همچین چیزی اینم رو فیوچر میده همچین چیزی قیدوشین خال نمیشه قیدوشا خال نمیشه خال میشه مطمئن رب خیر رب گیر میام میدامی میگه چجور مقایسه میکنی حتی به یادول حقیشا میگه ببین اون صحراه دست خود صاحب مزرعه است که بخواد چیزش بکنه که تقدیسش بکنه رشوی دست خودشه رایت ترشتو خودشه و سوسو دیار فورید میتونه همچی چیده بکنه که وقتی دو مرتبه خریدمش از تو باز خرید کردم تقدیسش بکنه ولی اینجا رجوع به زن هاخ و این به یاد دار لگارش و تصوا رایت یعنی ما داریم این کس که میاد میگه این سرار دارم تو میفروشم وقتی از تو اینو باز خرید کردم خودش باشه به هرشه من فرق میکنه با یک زنی که داره میگه که چی که وقت من طلاق دادی اون وقت فلان چیز نقدش باشه چون زنی که خودش سهرهای طرف میتونه بخره و بفروشه ولی زن که نمیتونه خودش طلاق بده رایت سو میگه که ها خال این بیاد داره کارش رو دست ما شی کنات دیورس هرسلف سو اگه بخوایی مقایسه بکنی حالا دم یا الال عمر و خبر رو اگه بخوایی این کیسه را مقایسه بکنی a similar case would be what لعمر و خبر رو ساده زوش و آخر دیل خال این سهرهایی که به تو فروختم لیخش اقاخه نمیمخوام وقتی بیام از تو باز خریدش بکنم تیقادش که اون وقت حقدش باشه دلوغات شا یه اینجا حقدش نمیشه جدن چون اینم این در چیده از کجا میدونی که اون چیز بکنه زنه به این کسه چیز میشه قابل مقایسه است و اینجا هم جدن دسته این نیست که اون بخوادش بفروشه یا نه دلوغات شا right سوگیوانه میفرماید که میت نواد یعنی this would be you know به صلاح parallel case مطقیل رفت پاپا میدامی دو مرتبه میگه اینم باز شبیه کیس با هم یه شبیه نیستن حتی گوفا اوپروت بیداد لقه اخ میگه اونجا وقتی نفر میاد سرشو میفروشه هم زمینه و هم میوه ها را خریدار ازش خریده و اونجا که چون مقدیش هیچ چیز خود تو این صحرا الان نداره واسه همین نمیتونم مقدیش بکنم پیز از نم any
any holding in this. ولی ها خارج به زن گفت بیداو این زنه جسمش تحت خودشه، این فقط کاری که بکنه رو مسیح یاده ها شوهر هست، جسمه که مال شوهره نیست. آخه گفا بیدار رد پس اون رایی، اینم باز یک مقایسه درست نیست. رد اونجا وقتی میفروشه هم زمینه رو فروخته هم پروت، اینجا شوهره فقط پروت ها گرفته. پروت یعنی چیزی که زنی کریت بکنه مال شوهر هست، ولی نه گفا زنی که مال شوهره نیست. سود مرتبه اگه بخوایم مقایسه بکنیم، حالا دم یا الا اگه بخوایم مقایسه کنیم، میدونی چه کسی قابل مقایسه است؟ رایت الا لعامر لخبرو نفر میاد به دوستش میگه که چی؟ ساده زو شمیشکنتی لخا، میگه ببین این صحرایی که من به عنوان کلدروم مشکن به تو میگم، لیخش افده نمی مخاطی قادش، وقتی که اومدم و باز خریدش کردم، پولتو به دادم سر را چیزش کردم، رایت میگه که این وقت بخوام اقدش رو به تمنداش، این هولد میکنه because really it's in his power rather than یه این جدن این قابل مقایسه است با کس زنه که زنه میگه که وقتی من طلاق گرفتم بعد از طلاق اون وقت معصیاده ها میخواد چکار بکنه تقصیم بتمند داشت مطقفلا رفششه هنوز هم میگه که رفششه میگه هنوز هم قابل مقایسه نیست مطقفلا رفششه ببینه این بی بیدامی میگه این دو این هم باز قابل مقایسه نیست میگه حتی هم به یادو لیفت و تا کسی که میاد زمینه رو به اصطلاح چیز میکنه اون کلادرال میذاره هی هاز دی کنترل که بیاد پولدار کی شد بیاد پدش بکنه ولی دو مرتبه اینجا زنه اند یاد له کارش اصلا زنه هنوز مفعوله که مرد است که بعد مردی که طلاق میده آخر اند یاد له کارش اصلا و دو مرتبه حالا دم یا اگه بخوای مقایسه بکنی به چی الا لمر خبرو و خبرو سادزوش مشکنتی له خاله اثر شنیم یکی این صحرایی که من برای 10 سال به عنوان کلدرال واسه تو گذاشتم لیخش اپاده نامی میخواد تی قادش که بعد از که از چیزش کردم بعد از 10 سال اون وقت میخوام که چی باشه؟ میخوام که اقدش باشه ببیتم باشه که این دو قادشا بگیم تو همچه کسی جدن قیدوشین قیدوشین هولد میکنه because again he has the control و همینطورم زنه میتونه چیکار بکنه؟ میتونه بگه که رای که الان جدن معصیاده ها تحت کنترل خودش چیز مال شوهر است میتونی بگی که وقتی منو طلاق دادی اون وقت میخوام معصیاده رو بدم به تمام داشت سو که دو مرتبه واسه آخرین دفعه که ما رو اینم چیز میکنیم یه نه متر رو آشی میدام میگه اینم قابل مقایسه نیست حتی دو مرتبه راجبه کس که میاد و زمینش واسه 10 سال کلدرال میذاره لعصر شانیم میها بیاد و لیفت و تا که این تو 10 سال he still has میدونی این چی داره داره که اگه پول گیرش اومد بیاد و prematurely بیاد صحرایه را بازخریدش بکنه ولی سر طلاق اینجوری نیست طلاق it's totally هیچ آپشنی زنه نداره طلاق it's totally up to him هاخا این بیاد داره کارش حتما لبولم پس این هم نشد سوگیوارا میفرماید که الا این this conclusion of this discussion الا مرم باشی بونامود قامرت که دو مرتبه تو اومده چکار کردی؟ تو از من از بونامود قشیا پرسیدی شانی بونامود بونامود فرق میکنه چرا؟ از اقدش فرق میکنه فرق بونامود و اقدش چیه؟ دقدوشت گفتین رو سر بونامود دقدوشت گفت همین یعنی خود یعنی دقدوشت میره وقتی میگی که مثلا این حرون باشه من مثل قربانی داری این ابجکت را اصورش میکنی